زرمبش۔ جی، باز منتوار کہ تو اے گپ ءِ سرا چمشانکے دات۔ بالکل مردم ءِ علم، آئی ءِ زانت، آئی ءِ شعور، و ہما قومی فکر و کستے وتی راج ءِ درد آئی ءَ ایکسٹرا آرڈنری جوڑ کنت و مئے کرا درور استاں۔ ہمے نیام ءَ کستے ما بیگواہیں مردمانی ہم گپ بیت تو ہم آئی گپ جا گڑا ما چو گوستا چہ مرچگے نیمگا ڈائریکٹ کائیں و مرچگے کرنٹ سینیریو سچویشن ءَ چارے کہ بلوچستان ءِ تہا لہتے مردم کہ بیگواہ بیتگاں، ہزارانی کساس ءَ بیگواہاں و انگت ہم بیگواہ بیگیں، بلے لہتے مردم یلہ کنگ بیگیں۔ و ما گندے کہ اے باقاعدہ یک انچیں طریقے ءَ مردم یلہ کنگ بیگیں کہ آئی ءَ چہ مردم سیاسی فائدہ بزیراں۔ مردمانی یلہ کنگ شریں عملے، ریاست ءِ سرا زور دیگ بہ بی، ریاست پابند کنگ بہ بی کہ یک مردمے ہم بیگواہ مہ بیت۔ او فیملیز ہم مردم کہ استے کس پریشر دات نہ کن کہ تو کیا بگوش و کیا مگوش۔ بلے ما گندے کہ مئے سیاسی سرکلانی تہا شعور داروکیں مردمان نیمگا چہ ہم یک انچیں نرم گوشیں گندگ کئے یا ہما کہ انسانی حقانی تنظیم ءَ مئے سنگت کاریں آں چو گراؤنڈ ءَ آ تننگتے بازیں چیزاں کدی کدی چو کنفیوز گندگ باں ہمے مسئلہانی سرا۔ تو اے سرجمیں سینیریو ءَ مردمانی بازیاب بیگ، ہمے دوران ءَ گیشتریں مردمانی بیگواہ بیگ، اے بیگواہیں مردمانی بازیابی ءَ چہ کستے پدا سیاسی فائدہ چست کنگ، اے سرجمیں صورتحال ءَ تو چو گندگ ءَ ئے؟ جی، ساری ءَ گوشت کہ انچیں دورے ءَ زندگ ایں کہ آئی درست چیز پورا انچو محسوس بی کہ ریاست ءَ فیصلہ کرتا کہ مئے درست چیزاں ختم کنی۔ جی۔ آئی زبان، آئی زانت، آئی شعوری مردم کہ مطلب ہمے کہ مردم جنگ بوتگاں، برگ بوتگاں، بیگواہ بوتگاں، ما آنی لسٹ ءَ چاریں، ایشانی ما سروک سروکی شر شریں مردم آئی ما اولی ٹارگٹ انت بوتگاں۔ تو پروفیسر صبا دشتیاری ءَ بگر تاں شہید کمبر چاکر ءِ وڑیں گونڈویا بیا تاں، تو زانئے کہ اے مردم انچو گچین کنگ و جنگ بوتگاں یا برگ بوتگاں، انگہ بیگواہاں، ذاکر جان بیگواہیں، ڈاکٹر دین جان بیگواہیں، زاہد جان بیگواہیں، مطلب اے مردم گچین کنگ و ٹارگٹ کنگ برگ بوتگاں۔ نوں ظاہر ہے انچو ہزاراں مردم آپ کہ بیگواہاں، ہر کسی وتی، ہرچ زندگی انسان ءِ اہمیت ہست۔ نوں ایشرا کسے کہ وتی سیاسی مقصدی واسطہ استعمال کن، آ و یک انتہائی، مطلب، غیر اخلاقی کارے، غیر سیاسی کارے۔ بلے ہمیں پولیٹیکل پارٹیز کہ پاکستانی فریم ورک تہا کارا، آہاں چہ مردم ہما امیتا مداری کہ آ منی تئی وڑا ایشانا چاراں، ایشانی دردا ہمیں وڑا ماراں۔ آ پولیٹیکل وتی مقصدانی واسطہ اے کارا، اے ناما استعمال ہم کناں، ہنچو کہ کنگا انتش۔ آ وتی آؤکیں سیاسی بستارا مضبوط کنگ واسطہ ہم استعمال کننتش۔ اے مطلب مئے واسطہ چو ہبکہی گپے مبی، چو حیرانگی گپے بایدیں مبی۔ او نیستیں بلوچ، مطلب ہما کہ پولیٹیکلی اویئریں مردمے، سرپدیں مردمے، آ ضرور اے چیزاں محسوس کن۔ ہم مردم بالکل بازیاب بہ، مردمانی حق ایں۔ مردم دنیا ءِ یک قانونے، پاکستان ءِ وتی آئین ہچ اے چیزا اجازت نہ دنت کہ تو مردمانا بگر بجن بیگواہ کن، بلے بلوچستان واسطہ، بلوچ واسطہ نہ قانون پشت کپتا، تو غلام ایں، یک کالونی واسطہ، یک غلام واسطہ، آ ریاست ءِ آئین و قانون نہ پہ آئین ءَ، نہ پہ پاکستان قابضہ معنی دارا، نہ پہ ما بلوچ ءَ معنی دارا۔ نوں پاکستان وتی ہما ٹیکٹسانی دیما برگا، ما شما ہما مردم کہ سرپد نہ ہاں و دگہ گپے، ما شما گندہ 10 مردم برگ بی تو دو یلہ بی۔ اے مطلب، ہما مردمان کہ جاگہ شت فوجا، رپت روپ کو 100 مردم بو، 52می روچ یل دا، 50، سالے ءَ پد 25 دگہ ماہ ءَ پد مردم انچیں مردم کہ آ نہ و ہچ چیزا سرپد نہ کہ مارا پرچا برگ ءَ۔ مطلب صرف ہما علاقہ، صرف ہما مردم، صرف ہما فیملیانا ٹارچر کنگ و اے کوشش کنگ کہ as a tactics, as a policy، ہمے کہ بیگواہی ءَ را ایز اے پالیسی استعمال کنگ ءِ واسطہ ہما علاقائی مردم، ہمائی سیاد و وارث آ ترس ءِ آماچ بہ بن و دیمترا اے چیزانی بہر مہ بن۔ نوں، بلے انسانی عقل و انسانی ہما کہ زانت آ اے چیزا گوں تپاک نہ ایں، ہم دپ نہ کپی، آ بلکہ ایشی اپوزٹ ایں۔ انسانی مزاج یا تو بلوچ مزاج ءَ خاص کر بچارے، بلوچ ظلم ءِ خلافا، زوراکی خلافا ہر وقتا اوشتوکیں قومے بوتا۔ بلوچ مطلب وشیا چہ گیشتر ظلم و جبر و زوراکی خلافا آئی ریئیکٹ کرتا، ریئیکٹ کنت۔ ہرچ بلوچستان سرا گوستگیں آئی ہسٹری 100 سال، 200 سال، ہر وقت 400 سال، ہر ٹائم تو بچارے ہرچ حملہ آوری خلافا، ہرچ ظلم کنوکی خلافا بلوچا ریئیکٹ کرتا، اوشتاتا۔ بلوچا مطلب وتی کسان کسانی دشمنی ہم ہمے درگتا بیحال کرتگا کہ مارا دگہ مستریں دشمنی دیمپانی۔ ایون تو ہمے مثالا یک قبائلی مردمے، قبائلی سردارے ءَ گوں بچارے، یکے جاگہ ظلم کن، آ مردم، ہما قوم ءِ مردم، ہما علاقہ ءِ مردم، آ سردارا گوں، آ ٹکری میرا گوں زندگی بھر وتی غریبی ءَ نندی، آ مردم ءَ گوں دل ءِ تہا زہر ءِ دست ءَ اگہ مرسی ہم، فلان سردار ءَ گوں منی دست وشی نہ رسی، بلے من اے سردار ءِ سلام ءَ من نہ ریں۔ مطلب دیوانے بی، بیا فلان سردار اتکا دیوانے سلام ءَ روگی، آ مردم ءَ گوں ظلم بوتا، آئی گوشی منی دست نہ رسی، بلے من سردار سلام ءَ نہ ریں۔ اے مردماں گوں، بلوچ ءَ گوں مرچی ہمے ڈول ایں اور ایز اے ریئیکشن بلوچ ہم ہمے اسٹیج ءَ اوشتاتا کہ ہما عام بلوچ ایں کہ آ سیاست کنگ نہ زان، کہ آ لفظاں گوں جنگ کنگ نہ زان، آ قلم ءَ گوں جنگ کنگ نہ زان، بلے آ ظلم و زوراکی ءَ گندگ ءَ ایں۔ آ گوشی کہ ما اے چیزاں نہ زانیں، بلے ما اے سرکار ءِ سلام ءَ نہ ریں، بزاں ما اے سرکار و اے سسٹم و اے ملک ءِ منگ ءَ تیار نہ اوں۔ نوں اے وڑیں یک کمٹمنٹ پیدا بوتا بلوچ ءِ تہا، ہمے مردمانی گرگ و جنگ ءَ پد، گرگ و برگ ءَ پد، نوں ایشرا یکے، اے کمٹمنٹ ءَ را یکے پہ وتی سیاسی مقصد ءَ اے رنگ ءَ استعمال بکن نیگیٹیولی، کہ وتی پرسنل، پولیٹیکل اور وتی صرف پارٹی ءِ واسطہ چیزے گین کنگ ءِ واسطہ، مطلب، اے انتہائی غیر اخلاقی و غیر سیاسی عملے، بلے اے کنگ بیت ایں۔ و اگہ تانکہ بلوچ جہد ہست ایں، ہست بات، اے گاریں مردمانی مسئلہ ءَ پاکستان حل نہ کنت۔ اے وت ہما انچو کہ تو ہم گوشت کہ اے ایز اے ٹیکٹس استعمال بوگ ءَ انت، یکے بگر، یکے یلہ دے، چار بگر۔ و لہتیں وتی پولیٹیکل مردم ءَ را وش کن، مارا سک وشی بی، ہما مردم، مئے سنگت، مئے مردم، ہرچ بلوچے یلہ بی، بیت وتی لوگ و گس و جاگہاں، وتی فیملی ءِ کرا۔ اے درستانی حق ایں یلہ بہ بنت، بلے پاکستان ما غلام دارگ ءِ واسطہ اے ٹیکٹس ءَ یلہ نہ دنت۔ عملی طور ءَ 100% ہچ وڑ یلہ نہ دنت۔ او ایشی غلط استعمال کنوکانا تاریخ الم جست کنت۔ اے کمٹمنٹ ءَ بہا کنگ ءَ آیاں۔ کمٹمنٹ ءَ او کہ بلوچ ءِ ہون رچگ ءَ ایں، شہید بوتگاں، آوانی ہون ءِ بہا کنگ، اے کمٹمنٹ ءِ بہا کنگ، اے تاریخ ءِ تہا گران ءَ کپیت۔ جی، الم آ کہ وتی راجی سوچ، راجی فکر ءِ دشمن بنت، آیاں تاریخ ہچبر پہل نہ کنت۔ باز منتوار ڈاکٹر صاحب، تو کسے گپ ءِ سرا ہم تفصیلاً سرپدی دات و الم مئے گوشداروکاں ہم بازیں سرپدی رسگا ایں چہ تئی گپ و تراناں۔ ما دگہ جستے ہمے جاور حالاں گوں بندوکے و کستے پدا علاقائی جاورال و انٹرنیشنل پولیٹکس ءَ گوں بندوک ایں، پرچہ کہ من شروع ءَ گوشتگا ما چو روایتی انٹرویو نہ کناں، گڑا سوال انچو بلکہ یکے چہ پشت تاریخ ایں، یکے چہ مرچیگ ایں، پدا یکے انٹرنیشنل ایں۔ جی ہاں۔ جی ہاں۔ تو ایشی کہ انی ما دیستگا گوستگیں روچاں خطہ ءَ مزنیں چو تبدیلی ءِ آثارے اناگتی، چو نہ اناگتی نہیں، اگاں کسے نیوز فالو کنگا بیتا گڑا عراق ءِ سچویشن ءَ گندگا بیتا، ہمے پروٹیسٹاں و پدا امریکہ ءِ ری ایکشناں، بلے یک سچویشنے جوڑ بیت، پدا نی کم کم آ سچویشن سرد میری ءِ نیمگا روگا ایں۔ اے وڑیں سچویشنے کہ کئے یا چوشیں سچویشنے واقعتاً اڈ بیت، تئی ہیالا مرچی کہ بلوچ ہما لیڈرشپ ءَ، آ لیڈرشپ کہ گراؤنڈ ءَ کارا ایں، آ کہ شپ روچ محنت و جدوجہد کنگا ایں یا کہ کتگے وتا ادا تک سر کتگے کہ مرچی ما درملک ءَ نشتگے بلوچ قومی سیاست ءِ وجہ ءَ مارا عزت ءَ یا نام ءَ یا کجام ہم جاگہ آ ہما سیاست ءِ برورد ءَ۔ گراؤنڈ ءِ کار، اود ءِ کاراں کہ مردم گندی، عوام پر امید ءَ، مردم پر امید ایں، بلے ما تئی ہیالا عالمی سطح یا سفارتکاری ءِ پڑا یا کجام ہم حد ءَ اچو کامیاب بیتگی یا مئے کرا چوشیں پالیسی ہستے کہ اگاں باندا یک انچیں سچویشنے بیائیت و پدا خاص کر بی این ایم، پرچا کہ مرچی اگاں تو گراؤنڈ پولیٹکس ءَ بچارے و کش کرے جاورحالاں بچارے، بی این ایم ءِ یک بلائیں حیثیت و اہمیت ہستے۔ ہمے وڑا بی این ایم ءِ یک مزنیں تعدادی ءَ سنگت، زانتکاریں سنگت، نہ تھنا ممبر، لیڈرشپ ڈنا موجود ایں۔ گڑا شمئے ہیالا انچیں پالیسی اے ٹیما تک ہستے کہ باندا یک غیر یقینی صورتحالے پیدا بہ بیت و آ صورتحال بلوچ ءِ حقا روگا بی تو بلوچ آئی ءَ کیش کت بکن؟ جی ہو۔ نہ، یکے و ایش انت کہ بلوچ باید وتی جند ءِ سسٹم ءَ، وتی جند ءِ سماج ءَ، معاشرہ ءَ وتی بچاری تو انچو کہ چارتا پیسرا ہما وڑا فیصلہ کرتا، ہما وڑا دیما روانے۔ انچو 2000 ءَ ہم بلوچ ءَ کہ اے جہد ءِ نوکیں فیز کہ شروع کرتا، گڑا بلوچ ءَ وت جیڑتا، وت محسوس کرتا، ہمے ظلم و جبر دیستگاں وتی مقابضیں ریاست ءِ، گڑا اے اسٹیپ زرتا۔ مطلب بلوچ ءَ آ ٹائم ءَ ہم انتظار نہ کرتا کہ حالات شر بہ باں یا حالات خراب بہ باں یا حالات بدل بہ باں ریجن ءِ تہا، انچو کہ مرچی سک بدلاں، 20 سال ساری نسبت ءَ مرچی سک دگہ ڈولاں حالات۔ مطلب 20 سال ساری اگاں بلوچ ءَ بجیڑتیں کہ ادا حالات باریں خراب بہ باں، ادا پاکستان سرا گیشتریں پریشر بہ بی، پاکستان دہشت گردی ءِ و خلاف ءَ ہما کہ جنگیں، آئی ءِ بہر بیتیں، چین ءِ سرمایہ کاری کہتیں، چین ءِ وام کایاں، چو پاکستان سرا چوشیں باری بی، ایران امریکہ ءِ کنفلکٹ گیش بی، مطلب بلوچ ءَ آ ٹائم ءَ ہم چوشیں چیزے انتظار ءَ نہ بوتا، وتی جہد شروع کرتا۔ ایشی مطلب ایش کہ بلوچ ءَ را ہما کیپیسٹی ہستیں کہ آ حالاتاں وتی نیمگا یا کہ حالاتانی مطابق ءَ فیصلہ زرت بکنت تو ہما بدل بوکیں حالاتانی مطابق ءَ گوشت بکنت، پرچا کہ ہما ٹائم حالات کہ بدل نہ بوتگاں، بلوچ ءَ وت وتی حق ءَ برگ ءِ کوشش کرتا، یک بلاہیں رائے عامہ ہم ور کرتا، یک بلاہیں رائے کشتا، انچو کہ تو وت گوشت کہ دا مارا ڈنا ہما وتی گراؤنڈ کارانی وجہ ڈنا ما زانگ بیں، مطلب یہ ما کیپیسٹی تا بلوچ ءِ۔ بلے پاکستان ءِ ظلم و زوراکی ہمیش بازیں ورنا، بازیں زانتکار، شریں سنگت، شریں ایکٹیوسٹ گپتگ و بیگواہ کرتگاں، شہید کرتگاں۔ بلے ہما کہ سوچ و فکر و ہستیں کہ مطلب سوچ، کمٹمنٹ، یہ وہ کمزور بوکیں یا گار بوکیں چیز نہ۔ مردم گار باں، مردم شہید باں۔ ہمے بوتگاں ایشاں مارا فیصلہ زرتا، تا اے اسٹیج ءَ سر کرتا۔ مرچی اے اسٹیج ءَ کہ انچو تو حالاتانی بدل بوگ ءِ گپا جنئے، اگاں یک ایمرجنسی صورتحالے اگاں بی، آ یک جتا یک چی یے لوٹیت کہ ایمرجنسی صورتحال ءَ ما شما چون چیزاں اڈاپٹ کنگ ءِ کوشش و وتی حق ءَ برگ ءِ کوشش بکنگ، یا کہ ہما کہ ضرورتانی مطابق ءَ تو سفارتکاری کنئے، تو مردماں گندئے، تو ڈپلومیٹک انکلیوز استاں روئے، تو انٹر بئے، تو مختلف دروازگ ٹکئے وتی غلامی ءِ ختم کنگ ءِ واستہ۔ بحیثیت بی این ایم، ما گپ جنیں، مطلب، بحیثیت بی این ایم ما وتی اسٹرکچر شروع جوڑ کنگ و شر بی این ایم ءِ نام ءَ ایکٹیویٹی کنگ۔ تب گو 2012 کہ حمل حیدر اہتا یو کے ءَ و خارجہ سیکرٹری نامینگ بوتا۔ آہستہ آہستہ چہ پد اسٹرکچر جوڑ کنگ بوتگاں، مختلف ہیومن رائٹس فورم ءَ و دگہ پولیٹیکل فورم ءَ کہ شتگاں سنگت، مطلب، لہتیں ڈپلومیٹک ما ظاہریں ایتھکس ہستاں، آ فالو کنگی ہیں، بازیں چیز ظاہریں ڈنا کنگ نہ باں، بازیں ظاہریں میڈیا ءِ باہر نہ باں، ہما کہ اوپن باں، اوپنلی بوت کناں ڈپلومیٹیکلی، لہتیں دیواناں، لہتیں مردماں، لہتیں ممبر پارلیمنٹ دنیا ءِ، لہتیں جمہوری ملکاں کہ آ اے چیزا محسوس کناں کہ بلوچ سرا، یا کہ آ نما محسوس کنائینتا گوں وتی مسلسل رابطہ و گوں وتی مسلسل ہما بلوچستان صورتحال سرا نبشتانک و رپورٹ راہ دئیگا گوں، مطلب، اے درا پولیٹیکل ڈپلومیسی بہر کہ تو جاگہ یک ڈپلومیٹ را وتی چیزاں راہ دئیگ کوشش ءَ، تو جاگہ ڈپلومیٹ را، ممبر پارلیمنٹ را گندگ کوشش ءَ، مطلب، اے چیزاں کنگ ءَ بی این ایم، ادا ما ڈنا حمل حیدر ءِ کہ مئے مرکزی کابینہ ءِ نامینتگیں خارجہ سیکرٹری، مطلب، بی این ایم ءِ واسطہ تو جست کو، ما واسطہ مثال دا، اے پہ اے کاراں اصلا سکا بلائیں مدتے نہیں، سکا کسانیں مدتے ہم نہیں، بلے باید اے کار 2000 ءَ چہ شروع بوتینا، ہما آرگنائزیشنل لیول ءَ آونی لہتیں بر، آونی لہتیں بر، لہتیں فروٹ پہ دیما باید بوتیں۔ چو لہتیں ہما کہ سیاسی نگیگی بوتگ بلوچ سیاست ءَ، آوانی وجہ لہتیں چیز چو کمو کلیئر نہ ہاں، لہتیں چیز نیاما پش کپتگاں، بلکیں آوانی سرا ما بلکیں ڈسکس کرت نہ کناں کہ ما معلوم نہ ہاں بازیں چیزاں ساری ءَ۔ بلے نوں کہ اے لیول ءَ بی این ایم ءِ گپاں، اے وڑا مئے سلسلہ 7، 8 سال ساری کہ من چو گوشت کہ حمل حیدر ادا کہتے ہیں، یک ہما وتی چین ءِ، وتی سسٹم ءِ جوڑ کنگ ءِ کوشش، مرچی بی این ایم ءِ اے اسٹرکچر ءَ تک موجودگی ہرچی مئے شمئے دیما آیاں۔ اے درست ہمے چیز ءِ مئے ہما تنظیم کاری ءِ حصہ ہاں، مئے ہما ڈپلومیٹک کارانی ہنچو کہ حصہ ہاں، ہنچو کہ من ساری ءَ گوشت کہ لہتیں چیز کہ شمئے دیما گوستگاں، ممبر پارلیمنٹاں گوں تے شمئے جند ہم لہتیں جاگہ شتا گوں بوتا، لہتیں چی چیز بوتگاں، اوپن کنگ بوتگاں، ہر کسا دیستگاں، لہتیں چی چینلاں ایتھکس استاں، ڈپلومیٹک اوپن کنگ نہ باں، بلے چونکہ ما وتی سنگتانی جہدا، ما وتی سنگتانی کمٹمنٹ ءَ، ما او سنگتانی ملک ءَ قربانی گندیں، ما ہرچ وڑا سک پر امیتیں کہ اے چیز بہتر باں، اے چیز فروٹفل باں، اے چیز نہ اوشتاں۔ ما ڈپلومیٹکلی بلکیں سکیں شریں اسٹیج یا بلکیں نہ ہاں، بلے ما اے نہ کہ ما مرچی زیرو ءَ اسٹارٹ کنگ ءَ، بلکہ ما 7، 8 سال ساری اسٹارٹ کرتا، ما وتی مزنیں پندے برتا و مزنیں کامیابی ہم دیستا سنگتانی نیمگا چہ، سنگت کاراں شریں وڑے ءَ بی این ایم پلیٹ فارم ءَ۔ جی، منتوار ڈاکٹر صاحب۔ جی ہو، ما اصلا چونا ہمے جست ءِ ضرورت ءِ واسطہ محسوس کت کہ باید ہمشی مئے گوشداروک، سرپد بہ باں کہ سنگت چے حساب ءَ کار کنگ ءَ۔ انچو کہ تو اے گپے جت کہ ہمک کار پبلک کنگ نہ بیت کہ لہتے ڈپلومیٹک ایتھکس باں او لہتے جاگہ تئی مجبوری بی کہ تو چیزا بایدے وقت ءَ چہ پیسر، وہد ءَ چہ پیسر پبلک مہ کنے۔ او باقی منی جست گیشترے احوال ہمیش اتاں، بلے ما گڈی ءَ وتی مراگش ءَ ہلاس کنگ ءَ پیش چہ تو ہمے لوٹ کناں کہ تو مئے گوشداروکاں، ہما کہ بلوچ مہلوک کہ ہما مردم کہ مارا تہنا گوش داراں او ایکٹیولی تحریک ءِ بہر نیاں، یا ہما سنگت کہ تحریک ءِ بہراں، ملکاں یا ملک ءَ چہ ڈناں، کجام ہم جاگہاں، پارٹی ءِ ممبراں، پارٹی ءِ دوزواہاں، یا کہ دگہ پولیٹیکل پارٹی ءِ یا آرگنائزیشن ءِ بہراں، آیانی واسطہ تو چے کلوہ دئے؟ جی، من کلوہ خیر نہ دیاں۔ ما ہمے قوم ءِ، ہمے بزگیں مردمانی وڑا یک عام مردمے آں، ہمے پولیٹیکل سسٹم بہراں۔ من بلے اے گوشگ لوٹاں، ہرچ مردم و ہرچ سنگت و ہرچ بلوچ ءَ را کہ چیز مرچی پدر انت۔ آ جاگہ کہ تئی زہگ، جنین، زالبول ہچ محفوظ مہ بی، ادا تئی زالبولانی برگ یک عامیں فہم و یک گپے بہ بی۔ ادا تئی، من چو پیسرا گوشت، تئی شناخت، آئیڈینٹیٹی ایز اے قوم ہما ختم بوگ ءِ نیمگا روگا بہ بی۔ تئی اسکول و کالج و یونیورسٹی، وانگ جاہ بدلا فوجی کیمپانی تھا بدل بہ بنت۔ تئی کہ ہما شریں سنگت مردماں آ گرگ و جنگ و کشگ یا بیگواہ کنگ بہ بنت۔ اے چیزاں مردم بیال نہ بنت۔ بلے من ہم گوشیں کہ اے چیزاں مردم گیشتر بہ ماراں و ایشانی خلافا ہما کہ مردم ایکٹیولی پارٹیسپیٹ کنگا نہ آں بلوچ سیاست ءِ تہا، یا کہ آ ہنچیں پارٹیاں گوں ہمگرنچاں یا و حالتانی مجبوریا یا گوں وتی کم شعوریا انچیں پارٹیاں کہ بہراں کہ آ پاکستانی پارلیمانی سسٹم ءِ تہا ہوراں، باید آ مجبور مہ باں۔ آ وتی پارٹی ءَ اگہ پریشر دئیگ ءَ، آئی پارٹی ءِ لائن ءَ بدل کنگ ءِ بستار نہ داراں، گڑا آ وتی لائن ءَ بدل بکناں۔ آ ہمے پارٹی کہ مس پیسرا گپ جا کہ آ پاکستان کرا اگہ بلوچ ءِ ہون ءِ بہا ءَ، بلوچ ءِ گاریں مردمانی مقصد ءَ بہا کنگ ءَ، کمٹمنٹ ءِ سودا جنگ ءَ، آہانی بہر مہ بنت و بیایاں بلوچ آزادی ءِ واسطہ وتی کرد ادا بکناں۔ بلوچ کہ آزاد بی، بلوچ ءِ زبان پشت کپی، بلوچ ءِ لج و میار محفوظ بیت، بلوچ ءِ ثقافت ہم محفوظ بی، بلوچ ءَ را وانگ و زانگ ءِ سسٹمے ہم بی، بلوچ ءَ را لکھ وڑے ہم سسٹمے بی، بلوچ ءِ ہر چیز محفوظ بی، بلوچ بحیثیت قوم تانکہ دنیا زندگ بی، انچو کہ بلوچ ءَ را وتی یک ریاستے بہ بیت۔ درست چیز گوں ہمے غلامی ءَ بندوکاں، اے غلامی خلاف ءَ مردم بیایاں ایکٹیولی حصہ بزوراں۔ منتواراں۔ جی، باز منتوار، واجہ ڈاکٹر نسیم بلوچ۔ ما مروچیگیں وتی پروگرام ءَ گوں ہمے گپاں، ڈاکٹر نسیم صاحب ءِ گپاں ہلاس کناں کہ بلوچ ءَ اگاں آجوئیں ریاستے بہ بیت، گڑا بلوچ ءِ زبان ہم رکیت، بلوچ ءِ دود ربیدگ ہم رکاں، بلوچ ءِ جند ہم رکیت، بلوچ ہم مانیت، اگاں بلوچستان بہ مانیت۔ یک رندے پدا شمئے کلیں گوشداروکانی منتوار، گوں دگہ یک پروگرامی ءَ، گوں دگہ یک سرحالی ءَ من پدا گوں شما ہمراہدار باں۔ منتوار، بلوچستان آجو بات۔